کودکی نادان که در حکم گل است، ساز از آن چیزی که مقبول دل است. تا توانی عقل بر وی جای کن، با زر عقل و تمیزش بای کن. داشتن فرزند و بوایه رسانیدنش در برابر آنی که مسئولیت هر والدین است، باز قهرمانی هر پدر و مادر می باشد. ولی متاسفانه هر کسی می تواند پدر یا مادر شود، اما قهرمان نه. در امروز جامعه ما کم نیستند عائله هایی که سالیان زیاد انتظار صدای طفل در خانه خود هستند، ولی متاسفانه بعضا والدینی که نصیبشان طفل میگردد، آنها کودکان خود را آورده در چنین مکتب اینترنت ها میگذارند و سالیان زیاد خبرشان نمیگیرند. خانه اینترنت جمهوریوی برای کودکان یتیم در این مکان زیاده از 383 نفر نورس، یتیمان و کودکانی از عائله‌های کم‌بضاعت زندگی و تحصیل علم می‌نمایند که از این شماره 21 نفرشان یتیم کل، 150 نفرشان بی پدر، 25 نفرشان بی مادر و 186 نفر دیگرشان کم‌بضاعت می‌باشند. خوانندگانی که اینجا به تعلیم و تربیت فرا گرفته شدند اساساً خوانندگانی می باشند که نیاز به همین خیلی مکتب اینترنت ها دارند، چون که بسیاری اونها هرچند که پدر دارن مادر دارن، یکی از طرف ها زنده باشد هم از آنها کسی خبر نمیگیرد. آنها بسیار میخواهند که در محیط عائلوی تربیت یابند. آنها از نزدیکان و از پیوندان خودشان بسیار انتظاری میکشند، میخواهند که به یادت آنها بیایند. میوه عمر انسان فرزند است، ولی متاسفانه امروزها برخی از والدان از اصل این واقعیات بیخبرند. اگر میدانستند هیچگاه فرزند دوستروی و زیبای خود را با پیش آوردن بهانه زیاد پشت در یتیمخانه ها آرمانی نمی کردند. خوانندگان مکتب ما از چیز کمبودی ندارند، فقط به آنها محیط خانوادگی لازم است، فقط به آنها نوازش مادر، نصیحت های پدر لازم است. آنها میخواهند که مدتی هم باشد در محیط عائلوی عمر به سر برند. وقتی که من در ناحیه یابان زندگی میکردم، پدرم از دنیا گذاشتن. و مادرم ما را به وزارت معارف جمهوری تاجیکستان آوردن. وزیر ما را به این مکتب پرورشگاه آوردن. بعد معلمه ما را قبول کرد و در همین جا خواندیم. بعضی آنها که هنوز خرد هستند و درباره گناه و اشتباه چیزی نمیدانند، ولی باز از آن مادران بیرحم و سنگدل خود که سالهاست سراغشان نمی کنند خواهش آمدن و آنها را با خود بردن را دارند. مادرجان، من میخواهم که شما به دیدار گیریم و با همراه خواهرم بیاید مرا مهربانی کنید و به خانه برده از کمبودی که دارم با پرگی و اصلاح کنند. میخواهم که همیشه به دیدار بینی آید و مرا ترک نکنید. هر یک مربی تمام قوای خود را صرف می نماید تا باشندگان این مکان امید و آرمان، یتیم و تنها بودن خود را احساس نکنند، ولی با وجود این هر یک کودک این درگاه نوازش مادر خود را پزمان است. هرچند که مهر و محبت نوازش با آنها کمی نیست، تمام هر یک کارمند مکتب پرورشگاه در خدمت همین 383 نفر خوانندگان می باشند. عین زمان در اینجا 106 نفر کارگر کار و فعالیت میکند و هر یک تا آن با نوازش، با مهربانی با کودکانی مکتب ما معامله میکنند، مناسبت میکنند. اما آنها بسیار انتظار میشوند که از محیط عائلوی خودشان دانند
донанд ки падару модарашон ёки падар дар алоҳидагӣ модар дар алоҳидае ки дар ҳаёт бошад аз рӯзгору зиндагии онҳо хабардор шудан мехоҳанд. мутаассифона ҳастанд падарон модароне ки баъд аз ба мактаб парваришгоҳ овардани кӯдаконашон аллакай аз муҳити тоҷикистон ҳатто баромада рафтаанд. ин дили пора пора гум мезанад дубора назди мани бечора модар ман омадам гӯй фарӯшонад лозим нест дастархонад лозим нест дутононад лозим нест модар ман омадам гӯй назди ҳамсояҳоям омаданад обрӯям алам алам мегӯям модар ман омадам гӯй пушти дар намоён шав так так кунон пинҳон шав пас ман бинам хандон шав модар ман омадам гӯй сурататро дӯст кардам ба девор дуруст кардам бароят қанд руст кардам модар ман омадам гӯй модар ман омадам гӯй ду се рӯзам меҳмонам эй нури дидагонам биё туро пазмонам модар ман омадам гӯй модар ман омадам гӯй якшаба он ранҷе ки модар кашид бо ду ҷаҳонаш натавон баркашид аё модар бирафтӣ дар ҷавонӣ бароям сард гашта зиндагонӣ куҷо шуд хандаву меҳру садоят куҷо шуд он нигоҳи пурсафоят аё модар бирафтӣ аз бари ман ба оби дидатар гашт бистари ман худоё ту бигардон модарамро шавад аз нав хуршед бар сари ман аё модар ҷаҳонам бе ту хор аст маро бо ту суруру ҳамбаҳор аст биё модар ки пазмони ту гаштам биё ки духтарат чашм интизор аст вақте фарзанд бемор мешавад аввалин шахсе ки ғамгин мегардад модар аст вале афсӯс ки дар замони имрӯз баъзе модарон аз ин масъулияти худ фаромӯш сохтаанд. дар мактаб интернати мо духтараке бо номи сайёра зиндагӣ мекунад ки ба қарибгӣ ӯ гирифтори бемории кӯруда шуд ва вақте ки вай бисёр тасб кард аҳволаш бад шуд аз мо бисёр хоҳиш кард ки модарашро мо даъват кунем ҳарчанд ки борҳо занг задем мутаассифона модараш наомад ҳамитар мо ба беморхонаи марказӣ бурдем сайёрахонро ва дар он ҷо ҷарроҳӣ кардан бегоҳӣ ки сайёра ҷарроҳӣ кардан модараш омад шаб ҳамроҳаш истод ва боз рафт ҳамин тавр 6 моҳ паси дигар омад вақте ки баъд аз 6 моҳ модараш омад хост аз қабулгоҳ дарояд сайёра бисёр додувой кард бисёр эътироз баён кард ки дигар модарашро дидан намехоҳад чунки вай дар ҳамон даврае ки бисёр вазнин буд бисёр вазъи саломатиаш бад буд мехост ки ақаллан 1 ҳафта 3 рӯз ҳам бошад модараш ҳамроҳаш истад лекин мутаассифона сабаб дар чӣ бошад модараш наистод ҳамроҳи вай дар вақте ки вай ҷарроҳӣ карданд ҳамроҳаш наистод. бо дастгирии ҳукумати мамлакат тарбиятгирандагони ин макон аз ҳеҷ чиз танқисӣ намекашанд ва ба гуфтаи масъулин дар соли 2018 таъмири хонаи интернат аз тарафи ҳукумати кишвар дар назар гирифта шудааст. ин аст ки ҳар замон наврасон аз пешвои миллат сипосгузорӣ мекунанд. ман хонандаи мактаб интернати ҷумҳуриявии кӯдакони ятим дар ноҳияи шаҳри нав манижа ҷамолиддин ҳастам. таи 9 сол мешавад ки дар ин мактаб таҳсил менамоям. миннатдориамро ба асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон менамоям ки ӯ моро намегузорад ки мо бесарпаноҳ буданамонро эҳсос намоем. бо ятимон ҳамнишин бош аз ғурурат дур шавӣ дасти хайратро кушоӣ назди ҳақ манзур шавӣ.
من میخواهم در آینده روزنامه‌نگار شوم و تاجیکستان جاناجان خود را باز هم زیبا و آباد گردانم و برای گلگشکفاییش سهم ارزنده گذارم. مادرانی داریم که در ترکیه زندگی میکنند، در مسکو زندگی میکنند، عموما در شهرهای ابرقدرت دنیا زندگی میکنند، لیکن با عودت فرزندانشان نمیبیان. خوانندگان ما بسیار خوانندگانی با آداب میباشند، دانشی خوب دارند، مهربان میباشند، در تمام چهاره‌بینی‌های ناحیوی جمهوری اشتراک میکنند، سوادی به نهایت خوب دارند، منتظم از روی خود کار میکنند، دانش میآموزند. متاسفانه کسی ندارند که از این برد و باخت شاگردان عزیز ما با خبر باشند، آنها را تبریک گویند، آنها را تحسین گویند که به این موفقیت آنها نائل گردیدند. ما هزاران بار شکر میگوییم از پیشوای معظم خود از جناب عالی که امروز به این بحران اقتصادی نگاه نکرده قریب به این 400 نفر خوانندگان که از آنها 100 نفرشان دختران میباشد نان میدهند، خوراک میدهند، آنها را تربیت میکنند، به آنها سر لباس میدهند. امام علی رحمان سرور تاجیکستان 100 سال زنده باشی و وقتی ما بچگان. من پیش از همه سپاسگزاری خود را به اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت محترم امام علی رحمان میرسانم، زیرا بهر ما یتیمان همیشه غمخواری مینمایند و ما را همیشه دستگیری مینمایند. چون چشم تری این نورسان میبینیم انسان به تعجب میآید که چگونه مادر میتواند چنین سنگدل باشد. مادری که 9 ماه این طفل را در بطن خود گرفت و پرورش کرد و چون فهمید که از عهده‌اش برآمدن کاری آسان نیست برده پشت در یتیمخانه پرتافت. اگرچه به پورگی نتوانستیم اما قطره از بحر سوز و گداز باشندگان این درگاه حسرت و فراق را شنیدیم و تحمل باقیش را نکردیم، زیرا اندیشه بزرگی و بیرحمی بعض پدر و مادران ما را به اندیشه کردن وادار ساخت. نخود مادر، آنی که فرشته رحم است و تمام خوبی ها در ضمیر او مکان دارد، به چنین اشتباه راه بدهد. اما قلب این دوست رویکان به سوی پدر و مادر خویش گرم است. تنها پدر و مادر خوب شدن لازم است تا این گرمی را احساس نمایی. زندگانیم گذشته بی پدر، رنج و غم ها را بکردم پشت سر، کنج اینترنت نشستم تا سحر، کی ز احوالم کسی گیرد خبر. پسران این مکان اکثر به بازی فوتبال میل و رغبت دارند. آنها در چندین مسابقه های سطحی بلند اشتراک کرده سزاوار مدال و افتخارنامه ها گردیدند. سال 2017 سال بابرار بود برای ما، برای آنکه شاگردان ما در شهر سوچی مقام افتخاری دوم رو گرفتن و سزاوار دسته بهترین مسابقه گشتن. اینچنین یکی از بازیگران ما ضیاءالدین کریموف با 20 گل خود همچون نشانزن بهترین و همچون بازیگر بهترین مسابقه دانسته شد. امروز دولت و حکومت تاجیکستان یتیمان و دردمندان، مسکینان و فقیران و پیران یکه و تنها و اشتراکچیان جنگ و مهنت را زیر حمایه خود قرار داده است و همیشه از حال و احوال آنها با خبر است و تلاش میکند که هیچ غم و درد و خستگی و افسردگی را احساس نکنند. اما از روی نقل کودکان این درگاه و اشک چشم و ناله سینه سوزشان احساس کردیم که آنها میخواهند در آغوش خانواده خود باشند و لحظه هم باشد با پدر و مادر و پیوندان خود لقمه به دهان ببرند. اما افسوس که بعضی از پدر و مادران سنگدل آرزوی و آرمان این دوست رویکان را برهم میزنند. سرنوشت کودکان مکتب اینترنت جمهوریوی برای یتیمان ناحیه شهر نو را ما در 1 یا 2 برنامه نمیتوانیم به طور کامل بررسی کنیم، اما لحظه جویای حال آنها گشتن اسرارهای بزرگ و درهای عدل و انصاف، مهر و شفقت و آدم و آدمگری را روی ما باز میکند. ما را وادار میکند که هرچی عمیق‌تر و چقورتر به این مسئله وارد گردیم.
мо дар ин роҳи саодат ва одаму одамгарӣ барои шумо иродат мехоҳем. танҳо мегӯем ки дил ба даст овар ки ҳаҷи акбар аст, аз ҳазорон каъба як дил беҳтар аст. ягона орзуе ки кӯдакони ин даргоҳ доранд ин рӯзест ки яке аз мураббияҳояшон меояду наздашон мегӯяд: маҳбуба, маҳина ё ин ки муҳаммад, тайёр шав, либосҳои наватро пӯш, падару модарат барои гирифтани ту омадаанд.